ڀائو مون کي وري پاڻي ڳالهائيندو هليو آ لاڙ اسان سان لاڙڪاڻي ۾. ڀائو پاسيرو ڪر وري مان پاسيرو ٿو ڪريان. ويو اٿس ڄنگهه ٻانهن دماغ جا ڌڪ هڻي گهليندو ويو اٿس ڪار وارو. ڀائو نالو ڇا اٿس؟ غلام ياسين اڍو. جي ابا. سمجهي ڀا مان ان جو وڏو ڀاء آهيان ديدار حسين هي محمد آصف اڍو سمجهيو ڀا هي انور. ڪاٿي اهو حادثو پيش آيو؟ ابا هي ان کان ٽول کان ٿورو اورتي اچ ڪري. جي ابا. هتي ابا. هي موٽر سائيڪل تي هيو؟ نه ابا هي پنڌ پيا اچن. ۽ هو ڇا تي هيو؟ هن سان ٻيو به ماڻهو ساڻ هيو. هو ڪار هئي جيڪا هن کي کنيون آئي آهي گهليندي آئي آهي منهنجي ڀاء کي بي ناڪي منهنجي ڀاء کي کنيو به نه اٿائين اسپتال تائين کڻي سان ڏک نه ٿئي ها اسان کي اسان جي ڀاء کي روڊ تي گهليندو اڇليندو ڀڄايون ڪار هليو ويو آهي. جيڪو ڀائو مون کي بازي رکي ڀائو مون کي وري پاڻي ڳالهائيندو هليو آ لاڙ اسان سان لاڙڪاڻي ۾ ڀائو پاسيرو ڪر وري مان پاسيرو ٿو ڪريان. علي ري شيشا به ڀڳل آ ڪار جا اتي رت پئي آ اتي علي ري علي ابا.